جي ادا سڀ کي پهريون پنهنجو نالو ٻڌايو پوء مسئلو ٻڌايو ڇا ٿيو آهي. سائين علي گل نالو آ منهنجو آفتاب منهنجو ڀاڻيجو آ ٻيو ڏينهن آ گهر کان غائب آ سنگت ساٿ کان پڇا به ڪئي آ اهي به چون ٿا بابا اسان سان ڪونهي ڪو ان کان علاوه ٿاڻي تي به وياسي فوٽو ڏئي آيا آهيون اسان جاچ پڙتال ڪئي آ ۽ رتيدري ايس ايس اي کي ڊي ايس پي کي اسان اها اپيل ٿا ڪيون جنهن به ڀاء کي معنيٰ اسان جو ڀاڻيجو نظر اچي يا ڪٿي به. نالو ڇا اٿس گهڻي عمر اٿس. آفتاب 12 سال عمر اٿس سو اسان سان مدد ڪئي وڃي غريب مسڪين آهيون اسان جي دشمني بشمني ڪنهن سان به ناهي غريب مسڪين آهيون سو ٻيو ڏينهن غائب آهي اسان جو ڀاڻيجو. ڪاٿي ويٺا آهيو. سر رفيق جي پل کان هتان ويٺا آهيون سر جي مهرباني سر. جي ادا توهان جو ڇا ٿيندو آهي. جي منهنجو ڀائٽيو آهي ٻن ڏينهن کان وٺي غائب آهي. والا اسان جي پوليس سان ايس ايچ صاحب سان ايس ڊي ايچ صاحب اپيل آ ته اسان سان مدد ڪئي وڃي ڳولا ڪئي وڃي. ان جو فوٽو وغيره اٿو؟ جي ها فوٽو به آهي. ٺيڪ آ. فوٽو توهان کي ڏيون ٿا. جي ادا سڀ کي پهريون پنهنجو نالو ٻڌايو پوء مسئلو ٻڌايو ڇا ٿيو آ. سائين علي گل نالو آ منهنجو آفتاب منهنجو ڀاڻيجو آ ٻيو ڏينهن آ گهر کان غائب آ سنگت ساٿ کان پڇا به ڪئي آ اهي به چون ٿا بابا اسان سان ڪونهي ڪو ان کان علاوه ٿاڻي تي به وياسي فوٽو ڏئي آيا آهيون اسان جاچ پڙتال ڪئي آ ۽ رتيدري ايس ايس اي کي ڊي ايس پي کي اسان اها اپيل ٿا ڪيون جنهن به ڀاء کي معنيٰ اسان جو ڀاڻيجو نظر اچي يا ڪٿي به. نالو ڇا اٿس گهڻي عمر اٿس. آفتاب 12 سال عمر اٿس. سو اسان سان مدد ڪئي وڃي غريب مسڪين آهيون اسان جي دشمني بشمني ڪنهن سان به ناهي غريب مسڪين آهيون سو ٻيو ڏينهن غائب آهي اسان جو ڀاڻيجو. ڪاٿي ويٺا آهيو. سر رفيق جي پل کان هتان ويٺا آهيون سر جي مهرباني سر. جي ادا توهان جو ڇا ٿيندو آهي. جي منهنجو ڀائٽيو آهي ٻن ڏينهن کان وٺي غائب آهي والا اسان جي پوليس سان ايس ايچ صاحب سان ايس ڊي ايچ صاحب اپيل آهي ته اسان سان مدد ڪئي وڃي ڳولا ڪئي وڃي. ان جو فوٽو وغيره اٿو؟ جي ها فوٽو به آهي. ٺيڪ آ. فوٽو توهان کي ڏيون ٿا.